باز ڈسکشن بیگا ہیں، نبشتہ کنگ بیگا ہیں، یکے گدروشی ءِ بارے ءَ۔ مطلب ایشی بارے ءَ کمو مارا سرپدی بدے کہ گدروشی ءَ آیا مکران بوتا، بلوچستان بوتا، یک مخصوصیں جاگہے بوتا، چی بوتا گدروشی، گدروشی ءَ؟ سمپل بگوشاں۔ ہر وڑ دل گوشی۔ ڈسٹرکٹ کیچ، سینٹرل مکران۔ اچھا۔ کوسٹل مکران بوتا چیتا پھیگوئی۔ اچیتا پھیگوئی۔ کوسٹل مکران۔ دراہیں مکران نہ بوتا۔ چیا؟ ناردرن مکران پنجگور نیمگا یونانی نیاتکگا، لہذا آئی نام کہ است کنزگور، پنجبور یا پنجکور، پنجگور ای بوتا۔ آئی نام کہ است یونانی نوشتہ نہ کرتگاں، اے مکران ءِ دو علاقہ نام داتگا۔ سینٹرل مکران ءَ نام داتگاں گدروشیا۔ گدروشیا منی استاد محترم ڈاکٹر منیر احمد گچکی صاحب ءَ من جست کرت، نا چونکہ شہ یونان ءَ پی ایچ ڈی ہم کرتا، تو منا گو گشی اے یونانی زبان ءِ لفظیں کہ ڈروش، ایشی میننگ ایں بد روچ، بلوچی ءَ گوشاں بیڈ ڈیز، انگریزی ءَ گوشاں۔ پرچا؟ پرچا کہ اے خطہ ءِ تہا 62 روچ سکندر جتا ایران ءَ سر بوتا، ایران شہر ءَ، ہم بلوچستان ءِ آ حد ءَ سر بوتا۔ تو آئی ءَ 62 روچ لگتا اور آئی رائٹرز نوشتہ کناں کہ سکندر گوشی کہ منی 11 سال ءِ اے فتوحات و جنگانی تکلیف یک نیمگا، اے مکران ءِ سفر ءِ تکلیف شاہی باز زیات۔ گوشی، میں نے اپنی زندگی کے برے دن دیکھے یہاں پہ۔ لہذا بیڈ ڈیز گیڈروشیا اختراعی نام ہے، یونانیانی دیوکے نام ہے۔ دومی ساحلی علاقہ نام ہے اچیتا فیگوئی، اچیتو فیگو۔ ایشی واسطہ ڈیٹیل واسطہ ونسنٹ اے سمتھ ءِ کتاب ہے کیمبرج ہسٹری آف انڈیا، اردو ہم دست کپی، جمیل الرحمن آئی ءَ ٹرانسلیٹ کتا، انگلش ہم دست کپی۔ آئی تہا ہم ہمے چیزانا نوشتہ کتا۔ ساحلی مکران ءَ پرچے اچیتا فیگوئی ءِ نام داتا؟ گوشی اچیتا فیگوئی ءِ مطلب ہے مچھلی خور، یونانی زبان ءِ لفظ ہے۔ اے مچھلی خور۔ چونکہ ہمے کوسٹل بیلٹ من و باز شتگ واں علاقہ، شما وت زانے کہ اودا ہچ وڑے زراعت نبی، کشت و کشار نبی، ممکن نہیں۔ لہذا ہا جاگہ ءِ مردمانی موسٹلی خوراک ماہی بوتا۔ ای خوراک اور آنی کس پروڈکشن ہمیں بوتا، ای وجہ یونانی آنا اچیتا فیگوئی نام داتا کہ ماہی خورانی زمین انت۔ اور سینٹرل بلوچستان ءَ گدروشیا ءِ نام داتا کہ ایدا سکندر وتی زند ءِ بدترین روچانا کس دیست۔ سینٹرل مکران ءَ۔ یعنی بیڈ ڈے۔ اوریجنل خطہ ءِ نام ماکا یا مکران بوتا، واجہ ایشی نام ہما بوتا۔ او پیسر تو گوشتگ تو کہ میکرونی نبشتہ بوتا، ساری تو گوستگیں مراگش تو ریفرنس داتگ۔ تئی مکسین تو نام گتگ، یک جستے انگت آتا شاہ سوار بلوچ ایشی را داتگ، ایشی کہ یونانی تاریخ ءِ تہا یک قبیلہ یے ذکر است انت کہ آ ہمے ایرانی بلوچستان، کردستانی علاقہانی تہا نندوک انت۔ آئی نام آیا میساگیٹی یا ماساگیٹی نبشتہ انت۔ اے ہمے مگسی نہ انت؟ نہ سر، مساگیتی دگہ قوم ہے۔ مساگیت ہما قبیلہ بوتا کہ آنی گون سائرس ءِ جنگ بوتا، ہمالین ریجن ہے یہ سر۔ مساگیت کی بوتا، ہمالیہ ءِ قبیلہ بوتا، مساجیت، مساگیت۔ مساگیت ءِ گوں 530 قبل مسیح ءَ، بی سی ءَ۔ وہدے سائرس ہمالیہ حملہ کو تو ہمالیہ کہ ہمے حملہ ءِ تہا مساگیت قبیلہ ءِ دست ءَ گوں جنگ بو۔ آ ترکمین ءِ سر بالکل ہما ہمالیہ ءِ آخری حد ءَ نندوکیں مردم ءَ۔ مساگیت دگہ قبیلہ ءَ بلوچ نہ آں، آ مساگیت آں۔ مساجیت باز مشہور قبیلہ ہے، ایشی تقریباً باز کتابانی تہا ترا ذکر رسی۔ اے سکندر ءَ کہ تسلیم کرتا، سکندر پدا یک سور ہمیشانی تہا کو، یک سور ہمے قبیلہ ءِ تہا کو۔ آ جنین ءِ نام غالباً رکسانا بوتا یا ریکسونا۔ ہم قبیلہ بلوچ نہ بوتا، ترکمین بوتگا، سر ترکمین، تئی سینٹرل ایشیا ءِ مردم بوتگا، ترک بوتگا۔